قنطيتهم كوست زرعيت إيطاليان من أمهار يكون أمهار كنوا لهم كلنا كلنا أمهار يكون الزارب ذلهم أنا كلنا أمهار كم أصاب ذل أوري سلام تخاطاتي سول ميديا أما العالم تنبروا أبيوتكم عوت أسالوت ملوسانة عنا نتمنقوا عم ترهوان سلامن كسانة بونلنا نخلاتنا أوش تهاجركم هون أبدأ ننبر تخاطاتي سول ميديا بحفشة كلاتكم إرتراويان هاجراويان عم ترهوان سلامن كسانة كونلكم نتمنقوا كندكس كنتس إرتراونت كبر من الناس تاينرس كبرن موجوسن نتزاي سعاد جينا حيتات مكلغال إيرترا خاب شفتات رعات فروحات لأونتون هزو زيت فرة جينا حيتات مكلغال إيرترا خبرن موجوسن نحيتات مكلغال إيرترا يكون اندابولكو حيتات مكلغال إيرترا خاب تقراي تغليلو خمزوات مع كنازينا درو خكالو حووي علنا اللو بنصارو خاا حيتات مكلغال إيرترا اب تقراي يوصالنا اندابولو ليتن معالتن تزاربو زوعلو النبرو تقارو مالتيوم انتا يولو اللو انتا يحاسو اللو كنفلتو خا قديتانا سلزغونة يتقبروون زدليوون يتنفسوو سلزلو ارتراو خا حقاتك حاليخا نزياتهم بزمصوو اقاباب نختملو سلوم بزقاتامي فتاون سلام فلتو زلو حكيمو وراح خيتبها للكا عشاق تكون يبلكان ارتراو بهالاين 10 جيجا تنقل كحاسو خلو 100 تنقل لاي محساب تخولو خططريك تكلالك سلازي اسكا نابتو زبلو وزلو زعبا كنكيد حدا بحدا نابو خبلوكم يغني اللي اب عدقرات ستوديو زبهال ماس ميديا مالتي اذا 5 وازلهم تقراويتي حيتات مكلخال إرترا خمخان هزب أمحرا كتزلفن كتصرفن وعلالا مالتي سكسمعوا دمس نايتوم مبزعتهم 9 ميتاويت أفنيا نايتوم تقاريا سلازي كاب نايزيا زفل سنلبونا ون يبولومن نخن بعال زياتهم كزاربو خلو وطيم عقب زبل بحريات ويكاسنا مقبار يبولومن بتوم إرتراويان ينان دابولو ني إرتراويان دم زنبعو تقارون توم أورجينال تقارون مالتي سمعوا اتم فيدرال زخادو خوغوم كقتلوهم زخادو نبعال حواتي تايولوم نيرم اتو غزاهم شعبيا خي مصقكم حجون اتو غزاهم شعبيا خي مصقكم ناولو ززارو زنور ناي فيدرال ايرتراويان جن زين حواتي زبلاني قولع قتيلهم كداونتو قنطيطم كوست زرعيت ايرتراويان امبر امهار يكونني إذا تزارب يدلخ يتصبحنكو أكب دمر واقع خفلك مهانو فتاون سلام كنتو زلو حاكيو إرتراوي يترف كابزمو تخدان كوسد كاب قلعة كدانو ذهب حبرة سبيمو إذا تزارب يدلخ يتصبحنكو أكب دمر واقع خفلك مهانو فتاون سلام كنتو زلو حاكيمو صبحنكو حافت خديا أدي خدي أبو خدي اتباها لختمسيو مهانكي نحاد حبرة سب أنا ويركا وين حاد حبرة سب تكين كابز عالم دكيسكا سلازي حدر إرتراو خا بخمس قداي كلاتكا قدايكا إجيكا تفسد بزقاتامي يتصوع مالك سمعايا عقاتيلهم كداونتو قنطيطم كوست زرعيت إيرتراويان امبر أمهار يكوننيو أمهار خنو لهم كلنا كل الأمهار يكونن ززارب زلوخ أنا كل الأمهار خم آتم زلا أوري اوكي كل الامحاره اوري خيل كمال لخن انا خان ارتراويان كا اوري خيل كنا لخن صبو اوري باوري تمرسمو ابقصالي كل الامحاره مالت كركر ناي ارتراويان مجمرتا كابسنا مغبار وصاي زاربي زلخ زربا زامل حاسكي يترف نسب نخرب زي تعدلت ملحاس يا زلاتكي كلب كمان يبل عن نظام الحاسكي كركر اي بالين حد حبرتسب كركر الكا اي تصوعون ايغا كاي مسمر حاليفك سلتغد زلخجن حزب محرا كمانم حبرتسب ني عالم كبر حبرتسبي برايا سلاسي استفتر بز عالم سموهان اخولي السخاتكم جن اتحساسواكم تحت انسساي حزب امحرا كركر ناي حزب ايرترا اندحر داو خوينو
نحنا مس حزب محرا يكون مس حزب اورومو يكون بحافشا نسمعنا حبرتسب ني عالم تقم زلنا حبرتسب يكونان استزارب يزلخ كن بمحارኛ ተተርጉሙን ነቶም አምሓርኹ ወሃቦምዩ ኣብ ልዕሊ ህዝቢ አምሓራ እንታይ ዓይነት አራያ ከም ዘለኩም ፈታውን ጸላም ፈልጦ ዘሎ ሓቂ እሞ ስለዚ ንሕና ኤርትራውያን ውን ምስመን ንኸይድ ምስመን ኣይንኸይድን ናትና ዓዮ ገዛ ይምልከት ስለዚ ዕርፈኻ ጽንዕ ኤርትራዊ ካብ ናይዚኦም ዝፍለስነ ሓሳብ የብሎም ነቶም 99 ሚታዊ سمعوا እቶም ፌደራል ዝኸዱ ክወግኡዎም ክቐትልዎም ዝኸዱ ንበዓል ሕዋተይ ታይብሎም ነይሮም እተው ገዛኹም ሻዕብያ ከይመፀኩም ሕጂ እውን እተው ገዛኹም ሻዕብያ ከይመፀኩም ናበሉ ዝዛረቡ ዝነበሩ ናይ ፌደራል እዮም ኤርትራውያን ግን እዚ ናይ ሕዋተይ ዝበላን እዩ ቆልዓ ቀቲሎም ክዳውንቱ ቀንጢጦም ክወስዱ ዝረኣየት ኤርትራውያን እምበር ኣምሃሮ ኣይኮኑን እዮም أمحارة خنو لم كلنا كل الأمحارة يكون الزارب ذلك أنا كل الأمحارة خم أتم زلا أوري كل الأمحارة مالت كور ناي إيرتراوياني أي ناي فلتي أنت إثيوبيا يعني يكونون يوم هاي صبوا كم سمعهم أخوينو كم توسخا كم زي تريوا زلهم ما أزاجدي كمون داويد كبده خاطم ናይ ትዊተር ሓላፊት ናይ ሕወሓት ከምኡ ካብቶም ኣቃጣሪ ጋዜጠኛ ቀንዲ ኣጫፋሪ ናይ ሕወሓት እዩ እንታይ ክብል እዮም ኣብ ትናቶም ዓምብታት ጽሒፎም ውዒሎም ኣብ ኣዲስ አበባ ዘለዉ ህግደፍ ኣጽሪልና እሞ ንሕና እውን ንመቐለ ክንሳለም ኣብ ኣዲስ አበባ ዘለዉ ህግደፍ ኣጽሪልና ንሕና ከዓ ከም ሰብና መቐለ ከይድና ክንሳለም ብሉሎ ማለት እዩ ስለዚ انت يوزيركا كل جيزي اب لعلي ኤርትራውነትን ዘለዎም ጽላኣት ዳምበር ንመቐለغት ከይድ እንድሕር ዳ ኮይንካ ተግባራትካ ከኺዶኩም አይከልኒ ተግባራትኩም ከኺዶኩም አይከልኒ መንግስቲ ኢትዮጵያ ወይ ካ ፌደራል ናይ ጸጥታ ከምቲ ተሓስቦ ዝሓስብ አይኮነን ህዝቢ ኢትዮጵያ መንጸላኢ ምዃኑ ኣዳዕድዒ ይፈልጥ ፌደራል ይኹን ብልጽግና ፓርቲ በሓፈሻ እቲ ኣብ ደገ ዘሎ ዳኣዩ ንኹይና ዝጉስጉስ ነይሩ ዳምበር እቲ ኣብ ውሽጢ ዘሎ ህዝቢ ትግራይ ኣይኮነን ጸላኢ ስለዚ ካብ ኣዲስ አበባ ህግደፍ ተኣለ ኣይተኣለ ንዓኹም ዝምልከተኩም ጉዳይ ኣይኮነን እቲ ኣዲስ አበባ እውን ናይ ተጋሪ ይኮነት ታ ኣዲስ አበባ ናይ ተጋሪ ይኮነትን ካብ ቦሌ ኤርፖርት ብትራንዚት ጌርካ ንመቐለ እንድሕርዳ ከይድ እንድሕርዳ ተሓስብ ሃሊኻ ኮይንካ እንሆ ሜዳ እንሆ ፈረስ إذا قمشت أدي عنكي هني قمشت أدي عنكي هني دامبر لما قال خن السالم شعبيا خاب أدي سابا أوصلنا سراويت إرترا أوصلنا خطولو حقيكم كريمكم سراويت إرترا مسوت فخا حجخا خالق لما قال خن السالم من دحر دا خوينا شعبيا خاب أدي سابا أوصلنا خطولو عيدا مالومو كم زي مثل زلو يحوات إرتراويان قال خم توساخي ألولا سولومون أب دمس ويانا قال محتتا كايدو نيرو أب تزغبرو قال محتتا ناباهم قبلوكم اوكي سمعوها بتعامي زغارب አሁንም የትግራይ ህዝብ በከፋ መከራ እንዲሆን እንዲያልፍ ያደረጉ ሰዎች የተለየ ምስጋና እንዲሰጣቸው ይሄ አሁን እየተደረገ ያለ ነገር የትግራይ ህዝብ እንደ ህዝብ ሊያ ሓይታት መከላኸሊ ኤርትራ ኣብ ዝወጻሉ ግዜ ብዝተፈላለየ ማዕከና ዜና ናይ ዓለም ከምኡን ኢትዮጵያውያን ምስጋናኦም ኣብ ዝገልጹሉ ዘለዉ ስለምንታይ ይኹን ሓይታት መከላኸሊ ኤርትራ ምስጋናኹም ትገልጹ ዘለኹም ብምባል ይዛረብ ዘሎ ኣሉላ ማለት እቲ ቀንዲ ጸላኢ ህዝቢ ኤርትራን ኤርትራውነትን እዩ ከፋ መከራ እንዲሆን እንዲያልፍ ያደረጉ ሰዎች የተለየ ምስጋና እንዲሰጣቸው ይሄ አሁን እየተደረገ ያለ ነገር የትግራይ ህዝብ እንደ ህዝብ ሊያገኘው የሚገባ ነገሮች ስለተደረገለት እንዲመሰገኑ የሚጠብቁበት ሁኔታ አለ። ይሄ በጣም የተሳሳተ ነው። ፈጽሞ ወደ እንደዚህ አይነት ነገር ልንገባ አይገባም። ስለዚህ ይሄ በዋናነት ሊሰመርበት ይገባል። ሌላው የዚህ ጦርነት ተሳታፊም
ወንጀል ፈጻሚ የሚሆኑ አካላት የውጭ ኃይሎች ጭምር የኤርትራ መንግስት ማለት ነው በትግራይ ውስጥ መቆየታቸው ብቻ አይደለም በቀጣይ ሊኖር የሚችለው ግንኙነት ከነዚህ ኃይሎች ጋር አይ ቲንክ የሰላም ሂደቱ ليتن معلتن حيتات مكلغال إيرترا خاب إثيوبيا يوصا خاب تግራይ يوصا እንዳበለ ፍጽሕፍን ፍልፍልፍን ዝውዓለ ሕጂ እቲ ሙፃ እንደ ሙፃ ናይ ኮነን እቲ ቀንዲ አገዳሲ እንታይ ዳ ይብላሎ መስሎ ይመስለኛል አሁን ነገ ጠዋት የኤርትራ መንግስት ሰራዊቴን አውጥቻለሁ በማለት መንግስት እንደ ወዳጅ ተቆጥሮ የዲፕሎማሲ ግንኙነት ከኢትዮጵያ ጋር የሚቀጥል ከሆነ ለትግራይ ህዝብ ትልቅ ሰራዊት ኤርትራ ካብ ኢትዮጵያ ማለት ካብ ክልል ትግራይ ብምውፁ ጥራሕ ክድምደም የብሉ እንታይ ዳ ፌደራል መንግስቲ ምስ መንግስቲ ኢትዮጵያ ዲፕሎማሲያዊ ዝምድና ወይ ከዓ ምትሕግጋት ክገብር የብሉን ዝምድኑ ክበትክ ክኽእል ኣለዎ ባህላይ ዝምድኑ ክበትክ ክኽእል ኣለዎ ፌደራል መንግስቲ ምስ መንግስቲ ኤርትራ ብጣዕሚ ዝገርም አይ ቲንክ የሰላም ሂደቱ የሚወስነው ይመስለኛል አሁን ነገ ጠዋት የኤርትራ መንግስት ሰራዊቴን አውጥቻለሁ በማለት መንግስት እንደ ወዳጅ ተቆጥሮ የዲፕሎማሲ ግንኙነት ከኢትዮጵያ ጋር የሚቀጥል ከሆነ ለትግራይ ህዝብ ትልቅ ክህደት ነው እንደገና በቁስሉ ላይ ሌላ እንጨት መላክ ማለት ነው ስለዚህ ይሄም ሊታሰብበት ይገባል ከኤርትራ ጋር በዚህ ደረጃ በትግራይ ህዝብ ላይ ወንጀል የፈጸመ ስርዓት ኢንፋክት በኤርትራ ህዝብም ላይ ከፍተኛ ወንጀል የፈጸመ ስርዓት ነው ይህ ስርዓት እንዴት ተደርጎ ነው ለቀጠናው ከኢትዮጵያም በዘለለ ስለዚህ እነዚህ ኃይሎች ከትግራይ ስለወጡ ብቻ የሰላም ሂደቱ በተጠናከረ መልኩ ይቀጥላል ማለትም በቂ አይደለም ባይነኝ ይሄም ሊታሰብበት ይገባል በተለይ የዚህ ሞኒተሪንግ የቬሪፊኬሽን ስለዚህ حيدات مكلغال ኤርትራ ካብ ትግራይ ብምውፁ ጥራሕ ዘይኮነ ሰላም ክረጋገጥ መንግስት ፌደራል ናይ ኢትዮጵያ ምስ መንግስት ኤርትራ ዝምድና ክበትኽ ኣለዎ ሰላም ክገብር የብሉን እንድሕር ዝገብር እንድሕር ዳ ኮይኑ ቆስለን ህዝብ ትግራይ ከምውጋይ ብምባል ፌደራል መንግስቲ ጽልኢ ወይ ከዓ ባእሲ ምስ ህዝብ ኤርትራ ምስ መንግስት ኤርትራ ክገብር ኣለዎ ይዝብለኩም ዘሎሞ በጣዕሚም ዘደንጉጽኻ በጣዕሚ ከዓ ማዕረኽንደይ ወዲቆም ከም ዘሎ ማዕረኽንደይ እቲ አተሓሳስቦም ድሑር ምዃኑ ኤርትራዊ ከስተውዕለሉን ከነቕሓሉን ጥራሕ ይዘሎ ካለ ወላ ሓደ አማራጭ የብሉን ነፍስ ወከፍ ዝገብርዎ ቃለ መሕተዲ ነፍስ ወከፍ ዝጽሕፍዎ ነፍስ ወከፍ ዝእከብዎ ነፍስ ወከፍ ዝሰርሕዎ ስራሓት ብደቂቕ መሚና ናብ ህብረተሰብ ንኩሉ ኤርትራዊ ብማዕረ ርዲት ኣብ ልዕሊኦም ክህልወና በዚ ጋጣሚ እንዳተላበኹ ካልውን ከም ተወሳኺ እዚ ውዕል ሰላም ተኻይዱ ዘሎ ኣብ መንጎ ሕወሓትን ኣብ መንጎ ማእኸላይ መንግስቲ ፌደራልን ደስጎኦም ቀንዲ ኣዳኸርትን ቀንዲ ኣሳሰይትን ኣብ ዝደገ ዝነበሩ ተጋሩ ንዓና ኣይምልከትኒ ንሕና ኣብ ኢትዮጵያ ክንከይድ ኣይንኽእል ኢና ብምባል ስጋኣታቶም ክገልጹ ጀሚሮም ኣለዉ መንግስት ፌደራል እውን ስቂሉ ክእቶም ኣይከኒ ስለምንታይ እቶም ቀንዲ ናይ ትኩናት ተሓተቲ እቶም ኣብ ውሽጢ ሃገር ዘለዉ መስኪናይ ደቂ ሓረስታይ ህዝቢ ትግራይ እቲ ኣብ ውሽጢ ሃገር ዘሎ ዘይኮነ እዞም ኣብ ደገ ዘለዉ ሰላምን ፍቅርን ናይ ኢትዮጵያ ሓድነት ስለ ዘይደልዩ መንግስቲ ኢትዮጵያ እውን ስቂሉ ክእቶም ኣይከእልኒ ስለምንታይ ቀንዲ እዚኦም صباح نقول إن إثيوبيا أمن بتان عبتها راح تصاوت سلزخلو أنت حيزهم يأتوا أنت يقبروا زي بقالاتهم أبزخلو وزوعلو زلو سلزخونه من قصة إثيوبيا ون عشاء يكونن كل سندات داتان كم سرعات ناتكم أب حماق مزقف سفير سلزلو درو نفسهم كنقروكم جميرو له سكه أنت يقولوا له سمعوه تقرأي نهاجرنا تقالسنا هاجرنا زي ما تقرأي إذا بدك تزور الدياسبورا ده هرجع فرق الدياسبورا تقرأي نعد إذا صوت وصل لكم إذا صوت وصل لكم دياسبورا تقرأي درجة فرق الدياسبورا تقرأي بدك تزور له الميديا تكسر عبيه صراحة فوق أدو بيرتات تخيل كاس يرجع أطلع زميلك كاس كل الكعجل دي قدرت تعمل عبي أي تأتوها لا تبع هذا بيعمل مغرفة ما تتغير على التنهب لقلبه. سلزي
خطة تقول لكم نبل علينا تقرأي هاجرنا تقالسنا هاجر تزيوها تقرأي إذا بدك تزول الدياسبورا درجة فرق الدياسبورا تقرأي نعد إذا صوت تقول لكم إذا صوت تقول لكم دياسبورا تقرأي درجة فرق دياسبورا تقرأي بدك تزوله الميديا تنقص عبي صراحة فوقه درجة تخرج كاس يبغى أطلع زميلك كاس خلل كاجله تقدر تدعمنا عبي أي تأطوها لا تبع لا تبع موجودة لا تتعطوها بقلبه ስለዚህ خطة تقول لكم نبل علينا تقرأي حراي أمن العالم تنبرو كلاتكم إرتراويان دقيمة روحوس كنيات حدش عامة سلام رهوا قسانتكم كهونلان كلاتكم هاجراويان إرتراويان إندا تمنوكو فندكس كنتس إرتراونات زي تعاد مننات إرتراونات حفر مننات إرتراونات كبور مننات أيترس كبرون موغوسن يجينا حيتات مكلخال إرترا يخون كمزد سمعهم ويزلو إرتراونات نزلالم تحافيرون تخبيرون كنبريو صوبون عرفت جيزي قدام سنبت كهونلكم إندا تمنوكو إرتراونات نزل عالم تحافيرون تخبيرون كنبريو يغني اللي ودحنكم سراويت إرترا خاب تقرأ يوصى اندات بحالة دزرب زنبرة ووصي مستبحالة نو تقدف كاب أديسابا يوصو نحنا خا مقالة خيدنا هنسالم كمش عدي عنكي فني لذي أم عريخا خطريات زيكوينكا حلوف تقبارات كان حلوف أسرار حقان انت خسرحان انت ختقبر التنعيخا واشتغا مرميركا تبقس أباخا إيه يغني اللي تسناي